در موج برنامه اطلاعاتی خبر. президенти мамлакат ба амниятиҳои ноҳияи восеъ хона тақдим карданд. мақомоти тоҷикистон мизони кӯмак ба хонаводаҳои фақирро эълон кард. хонавайронӣ ба хотири ба даст овардани шаҳрвандии Русия. мулоқоти ошкорои раисон бо даҳҳо наваскарон. оё аблава аз байн меравад? 5 шаҳрванди тоҷикистон ба иттиҳоми вуруди ғайриқонунӣ ба қирғизистон маҳкум шуданд. шарҳи ин ва дигар хабарҳо бо шумо ҳастам. Юниса Тамулоева. салом. асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон зимни сафари корӣ ба ноҳияи восеъ бинои истиқоматӣ барои кормандони шӯъбаи кумитаи давлатии амнияти миллии тоҷикистонро ифтитоҳ карданд. бино ба иттилои дафтари матбуоти президенти мамлакат, роҳбари давлат доираи сафари корӣ ба шаҳру ноҳияҳои вилояти Хатлон дар ноҳияи восеъ бинои се ошёнаи истиқоматӣ барои кормандони шӯъбаи кумитаи давлатии амнияти миллии тоҷикистонро бо буридани лентаи рамзӣ мавриди истифода қарор доданд. манба таъкид доштааст ки сарвари давлат дар ҳамин ҷо калиди хонаҳои истиқоматиро ба кормандони шӯъбаи кумитаи давлатии амнияти миллӣ дар ноҳияи восеъ супориданд. дафтари матбуотӣ қайд мекунад ки минбаъд низ дар тамоми шаҳру ноҳияҳои тоҷикистон барои кормандони ҳифзи ҳуқуқу тартибот шароити арзандаи кор ва истиқомат фароҳам оварда мешавад. муовини вазири тандурустии тоҷикистон эълон кардааст ки ба хонаводаҳои ниёзманд беш аз 138 миллион сомонӣ кӯмаки молӣ расонида шудааст. طبق اطلاعی که در سامانه رسمی وزارت تندرستی نشر شده است، شادیخان جمشید اخیراً در جلسه هیئت مشاوره وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی تاجیکستان تاکید داشته است که تنها در 8 ماه سال روان در 40 ناحیه جمهوری با 103,000 خانواده فقیر 16 میلیون سامانی کمک مالی رسانیده شده است. باید قید کرد که بانک جهانی نیز به دلیل گسترش ویروس کرونا برنامه کمک 50 میلیون دلاری به قشرهای آسیب‌پذیر در تاجیکستان را در دستور کار قرار داده است. در ناحیه خراسان ولایت ختلان دوام 8 ماه سال جاری 71 عائله عقد نکاح خود را بکار کردند که این تعداد نسبت همین دوره سال گذشته 2 حالت کم است. ساجیده نوردین زاده مدیر بخش ثبت اسناد حالت شهروندی ناحیه خراسان در صحبت با روزنامه فرج تاکید کرده است که از تعداد جداشوی عائله ها تنها 7 حالتش با عریضه طرفها و 64 حالت دیگر با حلنامه سود بکار شدند. این شخصی مسئول عامل جداشوی عائله‌ها را در ناحیه خراسان گرفتن شهروندی روسیه ارزیابی کرد. هنگام صحبت و واقعه‌ها با عائله‌هایی که عقد نکاح خود را بکار کردند معلوم گشت که آنها زندگی مشترک دارند، اما به خاطر شهروندی فدراسیون روسیه را به دست آوردن عقد نکاحشان را بکار کردند و معلوماتنامه مجرد بودن را میگیرند. تاکید داشته است ساجیده نوردین زاده. در آغاز معرکه دعوت تیرماهی جوانان به صف قواهای مسلح جمهوری تاجیکستان، رئیسان اکثر شهر و نواحی تاجیکستان نواسکران را به ملاقات خود پذیرفته از میل اختیاراً به خدمت رفتن آنها خوش استقبال کردند. چند پیش واخری ظریف میردادو رئیس ناحیه 8 با والدان نواسکران ناحیه برگزار گردیده در این ملاقات از اختیاراً به خدمت سربازی رفتن 150 نفر جوان اطلاع داده شد. سلیمانزاده قربانعلی کمیسر حربی ناحیه اظهار امید نموده است که شمار جوانانی که میل رفتن به خدمت سربازی را دارند سال از سال زیاد می شود. ما با جوانان جسور و ناترس خود فخر میکنیم و امید به آن داریم که صف جوانان با امر دل به خدمت حاضر شونده زیاد میگردد، گفته است سلیمانزاده کمیسر ناحیه 8. ضمناً در دیگر منطقه‌های تاجیکستان نیز ملاقات راهبران با نواسکران و والدان آنها جریان دارد. یادرس میشویم که دادگاهی ناحیه لیلکی ولایت بادکند قرغیزستان 5 شهروند تاجیکستان را با اتهام ورود غیرقانونی به قلمرو آن کشور با پرداخت جریمه مالی و زندان محکوم کرد. با نقل از سامانه ترموش.kg این 5 نفر که ساکنان شهر دوشنبه و ناحیه رودکی هستند بر اساس قرارداد با یک شهروند دیگری تاجیکستان با اسم فتح‌الله برای جمع‌آوری شیره کمال به کوهستان‌های ولایت بادکند قرغیزستان منتقل شدند. کارفرما با آنان برای جمع‌آوری هر 1 کیلو شیره کمال پرداخت $8 را وعده داده است. آنها در دادگاه گفتند که نمی‌دانستند وارد قلمرو قرغیزستان شدند، اما نیروهای مرزبانی قرغیزستان پس از چند روز آنان را به اتهام ورود غیرقانونی به قلمرو این کشور بازداشت کردند.
додгоҳи ноҳияи лайлак ҳар як аз се шаҳрванди тоҷикистонро ба пардохти 220 000 сӯми қирғизӣ ва ихроҷ аз ин кишвар маҳрум кард. ду шаҳрванди дигари тоҷикистон низ ҳар як ба 6 моҳ аз озодӣ маҳрум шуд. шунавандагони гиромӣ, дар ҳамҷо барномаи иттилоотии хабар ба поён мерасад. барои ҳар яки шумо таънисиятиву некномиро хоҳонем. хайр. барномаи иттилоотии хабар аз рӯйдодҳои тоҷикистон, минтақа ва ҷаҳон огоҳ бош.